2020 آزادی رهبراپو نوروز برخودانیه، نوروز آزادیه، ببینه کی خورد، به اراده کی خورد، گل ما لباکور و روجلات سوری پیشوازی نوروز دیگه و جشن نوروز ببینه و به هلجان آگر نوروز 2022 و لحمه قادان جشن وری پیروز کرن. به اراده کی خورد تاکو ام هرمین خوین دبن داگرکریه دا رزگار بکن عفرین سرکانی و گریسپی به برخودانی به اراده کی خورد لبرانبری داگرکری لبرانبری تروره لبرانبری دستلاتداریه حتی جبو رزگار کرناوه لهرم مو تواهی سوری و تواهی روجلاتا ناوین به اراده به گرمایی آگر نوروز 2022 جشن خو پیروز بکن. وکی رهبری خسر لهرم جزیره امیر و برنامه نوروز 2022 را دگهینن. نوروز ده هرم جزیره ده و لحشت قادان وری پیروز کرن. لحشت نافچیان لقامشلو لحسکه لدیرکه لگرکه لگه و تربسپیه عاموده تلتمر و دربسیه والوان هر هشت قادان نوروز به برنامه زندی داگرتی و وری پیروز کرن. هر وها جشن نوروز 2022 وکی رهبری خسر لتواهی گلی خو پیروز دکن بانگوازیا گلی خود کن با آگره به بین به گشبون آگره نوروزه به برخودانی نوروزه گو گلی ما بهر که قاده نوروزه ام نوروز 2022 بکن نوروز آزادیه بکن نوروز آزادیه رهبر آپو ام جشن نوروزه لتواهی گلی خو پیروز دکن. يحل علينا هذا العام عيد نوروز الذي يبعث الأمل والتفاؤل ويؤجج روح المقاومة والإصرار على التقدم والبناء. عيد نوروز عيد الحرية والمقاومة، نحتفل به هذه السنة بمزيد من الإصرار والعزيمة والمضي قدما بروح مقاومة نوروز حتى تحقيق الحرية والعدالة الديمقراطية، عازمين على المقاومة حتى تحرير مناطقنا المحتلة في عفرين، سركانية وغريسبي وإنهاء الاحتلال والإرهاب والاستبداد في عموم سوريا والمنطقة. نحتفل بنوروز هذا العام تحت شعار بإرادة الشعوب سنجعل نوروز 2022 نوروز حرية القائد غابو. نعلن اليوم عن بدء احتفالات نوروز. نعلن اليوم عن بدء احتفالات نوروز لهذا العام بإشعال شعلة نوروز، ونعلن برنامج الاحتفالات حيث ستنظم الاحتفالات في كل النواحي التالية في إقليم الجزيرة: قامشلو، الحسكة، عمودة، درباسية، تلتمر، تربسفية، قلكيلكي، ديريك. تبدأ الاحتفالات في الساعة 10 صباحا ويستمر البرنامج حتى 3 عصرا. نبارك ونهنئ عموم شعبنا بمناسبة أعياد نوروز، وندعو إلى المشاركة بفاعلية لاحتفالات نوروز بروح نوروز المقاومة، نوروز الحرية. كل نوروز وشعبنا بألف خير. أبنها بهفدورة آگر نوروزه لپایتخت رهبری خسر لباجار عموده امی پیخینن. جشن و پیروز به جشن آزادی جشن نوروز شما حمود گلی رو گلی علامت پیروز به